سلام سلام فتواتن كبرانن أمل العالم تركون ناي شانالي تخاتاتلتي كمي تخونو كل سلام اغزابيري مسكن بوغني سلامي نسخاتكم ون ببزلخمو سلامكم بزح ترفي من لي كبرات حواتي لو ما عنتي نايلو ما عنتي فيديو زخون كعني بطعمي حزينه بأونت بتسفى نصبيو زنبرنا بهنقوتا بتسفى نصبيو زنبرنا ناي سعودي سعودي حدش حقي أوتي الله حدش حقي سعود زي خنسي زرو جن نا إثيوبيا إمباسي نديوتي وزلت نا إثيوبيا إمباسي ون كاب سعود عرب أملكيتو وزن برا استوها ملس يوم مالس لذي سعود عرب زملساتو لنا إثيوبيا مالتي وحاتيرو إن بزعما زي حقاويان تسرحوا زي بزي حقاوي خلكم كلكم سلسة عين زكاة زي حقاوي سعود عرب حدا ببحر زمت أيو كالاي كاب ألف زفاخن سالساي دومو زتبلو أكن ربعي دومو ب50 سلس ورحي نخل تورحي الكن انتن زيارة قال لازم أخن مالتيو كم زتو هاي لي زكابها فلتي زي حقاوي إنه تأفيقكم تسرحوا ويكعن زتبلو أكم بتحفشاو زي حقاوي هينكم نتسرحوا بدعمي زحزن فيديو يحزنكم مازي بدعمي كرتا كم زي لك سرح هيتسبخوا نيرا دس بزبل بزحبس فيديو يكمز حسيبة نيرا قندمو أيكونن مالتيو أفتو كل داي نسو أنا وعلي سلازلخو بطعمي حزينة كازو لكم بالعلي نسو انت أيو نزبل دومو حابيرنا نبوبو التصحف بطعمي دقيقيو قن أنا بخال أي سلكي جيرا نجد مجيرا كم ببالكم إيه زرو كنت فوتو نعخاتكم كأمت لكم إيه نشانالي حدش تسخونكم سبسكرايب نبارا زخونكم كعا لايك شير ناقوركم نغتا برتات وعني بتحت الناي اللابو كاكل بالعلا خعني بزوق دايزي بزو حساب تسفال صب زنا رأيومو حزقن ساب أقول تسفا نخاي قبر قرص نخفلت زي فيديو زي ناوزو ملكوتا أكال شير بلوو مالتيو حزنا حنت حفتكم زي حقا وتسرح نحرقينا مخعتا أنا حيزي يزمت أخو فيديو ويك عمل أختي تسقبن تنيرا قرص أنا خطفلت قرص نخفلت شير بلولو أقول تسفاكي هلو كومنتان مالتيو كافوتو خأمط لكم إيه ختن بولكم تسفاي قبل أنا عبرا بكيرك هم بولكم إيه مالتيو أشمو كبرات حواتي برن بيك هاوج أف يرقد لأيو جن تتصحف رقي أصلا زخانة زي كن ببالكم يخال سكرين شات جركم مسفحهم تنبوت إلى تسفاي قبر بعوية جن أنا هم بقولكم إيه بأمارنا عيو ننشتندمو بتقرنا مجرش هتربو بالكم إيه مالتيو كم زيبل يا إثيوبيا فيدرالاوي ديمقراسياوي ريبابليك إمباسي رياض سعود عرب رياض مالتيو مستوى قبل الجمرار يتقلب مهرة أواج بتملكته يلال كذا تاج ورد بلو ዜጎቻችን በተደጋጋሚ ከሚያቀርቧቸው ጥያቄዎች መካከል ምህረት አዋጅ ይጠየቅልን በጠለብ የመጣን እና ኢቃማ የተባላሸብን ዜጎች በግላችን ትኬት ቆርጠን ወደ አገር መግባት እንድንችል ይመቻችልን የሚለው ዋነኛው ነው ብሎ 4 ነጥብ ዘግቷል። ከታች ደግሞ እንደሚታወቀው በተለያየ ምክንያት የመኖሪያ ፍቃዳቸው የተበላሸባቸው ዜጎች ያለ ምንም ቅጣት ወደ አገራቸው መግባት እንዲችሉ በሳውዲ አረቢያ መንግስት ለ1 ዓመት ተሰጥቶ የነበረው የምህረት አዋጅ ጊዜ ገደብ ከ6 ወር በፊት መጠናቀቁ ይታወሳል። ኤምባሲው ለተጨማሪ ጊዜ የምህረት አዋጁ እንዲራዘም ለሳውዲ አረቢያ መንግስት ባቀረበው ጥያቄ መሰረት የሳውዲ አረቢያ የሰው ሀብትና ማህበራዊ ልማት ሚኒስቴር በአገሪቱ ውስጥ የድጋፍ ሰጪ የሰው ኃይል ዘርፍ ለማጎልበት እና የኮንትራት ስምምነቶችን ለመሻሻል በማለም ከግንቦት 3 ቀን 2017 ጀምሮ ለ6 ወር የሚቆይ በአገሪቱ ውስጥ የሚገኙ ከቀድሞው አሰሪዎቻቸው ጋር የሌሉ ቦላግ ወይም ደግሞ ሁሩብ ያለባቸው የቤት ሰራተኞች ህጋዊነት ለማስተካከል የሚያስችል አዲስ አዋጅ አውጥቷል። ይህም የመኖሪያ ፍቃድን በመስተካከል በህጋዊ መንገድ ወደ አገር መግባት የሚያስችል መሆኑን አውቃችሁ የሚከተለውን መረጃዎች በመሟላት
የእድሉ ተጠቃሚ እንድትሆኑ እናሳስባለን። ባለ ጉዳዮች የመኖሪያ ፍቃዳቸው ለመስተካከል ማሟላት ያለባቸው መረጃዎች ብሎ አንድ የታደሰ እና ጊዜው ያላለቀ ፓስፖርት፣ ሁለት አብሽር ወይም ደግሞ አካውንት በኢቃማ ቁጥር የሚከፈት፣ ሁለት አዲስ አሰሪ ወይም ከፊል እሱም ሙሱኒድ ፕላትፎርም ላይ በመግባት ንቅል የሚያደርግላት የሰራተኛዋን ኢቃማ ቁጥር በመመዝገብ የመኖሪያ ፍቃድ ማስተካከል ሂደቱን መጀመር የሚችል መሆኑን እንገልጻለን። ለበለጠ መረጃ ኤምባሲው ይጎብኙ ተብላችኋል። ውድና የተከበራችሁ ቤተሰቦቼ ማለት ነው። እንግዲህ እንደሚታወቀው ከምቲ ዝፍለጥ ማለት እዩ ክብራት ኣሕዋተይ ተማርኛ ተረዲእኩም ክኸውን ተስፋ ይገብር ሕፅር ብዝበለ እዚ መስታወቂያ እዚ حزي كم تزفلت نشد شوارحي متاق استهلاشكم إقامة خمس تخاخل لانها جنزي خمزي بق عندعي سعود عرب عم تنقلنا يا جنزباني مسبسا برنا عن حالي خانتن قدم حزن تعيونيرو لك أحزي إذا بحرنيات هاد زخانان تاي قبرالوا بفقادم بزي منهم قطعات بعلتن تكيت أوريزان اني 10 500 ناي تكيت 15 لاش حقرش انت زي 10 ريال ين بروتز ودا كوم غيرني خدا لازم منغستي سلازف قادلني ግን ደሞ زي حقاو بخد سلسته ዝምቃል ካብ ጠለብ ዝጠፋና ብባህር ዝመፀ ይፈላለዩ ስለዚ እዘን ካብ ጠለብ ዝጠፋ ኣሕዋትና ደሞ ብዚ ለክ ከምተናይ ባህረኛታት ዓይነት ኣካይዳ ክኸዳ ደልየን ነረን ይኹን ዳንበር ንሱ ቅድሚ 6 ወርሒ ተዓጽ ቅድሚ 6 ወርሒ ግን ንሓደ ዓመት ዝኣክል ክፍቶ እዩ ነሩ ኣፍቲ ሓደ ዓመት ውሽጢ ኸዓኒ እዘን ናይ ባህረኛታት ዕጹው እዩ ነሩ ማለት እዩ ስለዚ ሕዝ ደሞ ናይ ጠለብ ዕጹው ስለዝኾና ከምቲ ናይ ባህረኛታት ዝግበር ዘሎ ዓይነት ሕጊ ኮሚ ከፈተልና ኢሎም ብዙሕ ሰብ ቅሬትኡ يقرب نيرو أنا نا إثيوبيا إمباسي أو سعود عرب ذكر رياض مالتي كل جزء كتاتو أي ما زحت أسوي كومنت يتقلب يكفتلن نا يتقلب يكفتلنا بفقرنا هنكيل زبل كومنت بزح نيرو نزق يوم كعب رجال مستحق أو يوم زنيو سلاز حصر بزلة مالتي كرات حواتي نشد شهور حذا أكل متحق أخم أسروحوا إلى سلازنها سعود عرب بقوا قبلكم هم عدهم تأتوا تخلوا تمحرت أواج بتستجعنا يمسارة محرت أواج تحاوكم إز أيو تبهر لكم نسخعني لسه شوكم التواقع ويكعني زتبلغكم هرب زخانكم استخاخلوا إذن نخستخاخل كعني كافر ليكا قرشي ليكا حاسيكم و حزي حنت حفتنا 10 عام صريحة عدخت كذا وزخلت له ساعات أبز حز جزيجي متاج أخسرحي خد عدخ نحتاج هايلا 10 عام صريحة نعمت شدش 100 قطعة الليوة لعلي شدش شح كأوقات زي سرح العرب دمو 4-5 ريال كبلا يخل أتقاري على 10 ريال كفيلاس كميلا تخيل أبز حز جزي 10 ريال أو عمت تكون توز أي مثلا بقولنا تيزو لكم صراحة يلن لذي سعود عرب إذا حزو زي أترزنيا حدش حقي صبوا أنديو كابسق مبال صبوا أنديو جنسي قرش زي بلنا أننا حدا كلاك ولا قرش هالونا متواج أتوت إخايو نبز عامد نخسر حلو العامد متواج أوت إخا زخل جنزوت إخا نعدها تكرر البتشاي خورا نعدهم نهت كرو لك منجستي بزي حقاويان زخانكم نعبف خاركم كيلو زبل حق توت إخا نايتكيت بتشاي أخم تقر زي لهم ندحر متواج أخم مسرعدو خاينا جد نايت متواج أز بزح عمز خسركم ونيهو نايت عرب مسرح النهي نايك أما مسرح النهي ترانسبورت النهي توحيدو بيانس بزح قاطعات زي بالكن كاو شوعت شمونت ريال بتحت كاو بيانس 3 عام 3 عامات انكم تخين قاطعتكن مستني عرب كافي المسرحي اسكاو شمونت ريال كخونيو 5 عامات 10 عامات دفاخن دمو لا 10 ريال يخون زلو 10 ريال ابز حز غزي سب زول عسينو جزا خراي مخفلو سينو سي كميغرو كخون يخال سب كبيدو وينيو كا كل بلع دمو بيانس الشعبي كيدا كمصل يا زبل سم كان تحلو كافيل كابي كمص كافيل يلن كافيل كان ترخا عمت دمو زخونه مخنيات رخيو كبلقكم يخال زخله شحات ريال هيكم ان بتا زرزرو حصر بزبله ناي ኢትዮጵያ ቆንስላ ጽሕፈት ቤት አብሪያል ዝርከቡ ማለትዩ ኣብዚ 6 ወር ሕዚ ውሽጢ ምንም ዓይነት ናይ ጠለብ ከም ዘይኸፈት እትኸፊቱ ዝንሂ ዕድል መታወቂያ ምሕዳስ ከም ዝኾነ እዩ
أوتيزنيو خمتي حبرنا زنبونايو مالتيونا قرصهم فلاتونا مالتيو لقعبيت ويا وتازل حداش نجار حبريتها زي عنديا من تنكفلت أكم ليتها فيديو سريحيا نخوص كعبيدة في السامن استخدات لكم ني كابل بيزا مسكن إرز لكم نجار تهليو زي تهرها لكم نجار تهليو مو أب كومنت تصحفوا لي زي خميو زي تهرها لكم نجار تهليو قحفش أو كومنت تصحفها كبرات حواتي فيديو زي أتمثل نيراس كعبيدة في السامن استخدات لكم ني كابل بنا مسكن كي كبرات حواتي لايك شير سبسكرايب قرروا يترسعوا زين شير قورخ لكم كله نافتو زملكوا أكل شير بقولوا ما إذا نقدر زي ريو منتان قرص كفلت حق إيدا كبرات حواتي